السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ نفشت فيه غنم القوم وكنا لحكمهم شاهدين ففهمناها سليمان وكلا آتينا حكما وعلما وسخرنا مع داود الجبال يسبحن والطير وكنا فاعلين وعلمناه صنعة لبوس لكم لتحصنكم من بأسكم فهل أنتم شاكرون؟ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی سولیں راجے میر و منگہیں بچ و شاہی تبیں مات و گہار و مئے چک و اولاداں۔ حضرات انبیاء علیہم الصلوۃ والسلام ذکر خیر و بیان پدا پہ امتاں پیداگیں، تاکہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت، تاکہ قرآن وانوک، زانوک و اشکنوک و گوشداروک آ بزاننت کہ آیانی زندگی ڈبہ ہرا یک راہی و یک جہتے کہ ہست اچی۔ چہ ہما ذکر خیراں کہ نبی و پیغمبرانی کہ مئے کلام تہا ہستاں، اے مبارکیں جاہا دو پیغمبر کہ پت و چک ہم ہستنت، اللہ رسول و پیغمبر ہم ہستنت و وتی وقت طاقتور و زورمندیں بادشاہ ہم ہستنت۔ سیدنا داؤد و سیدنا سلیمان علیہما الصلاۃ والسلام۔ قصہ آیانی قرآن بیان کت۔ اے دوئیں پت و چکانی قصہ یاد بدار۔ اذ یحکمان فی الحرث، وقتی کہ آ یک کشاری بابت فیصلہ کنگا ات۔ کشار چونینی ات؟ اذ نفشت فیہ غنم القوم، کہ ہمے کشار تہا دگہ یک میتگی مردمانی رمگا دور کرتت و اے کشاری وارتت و لپاشتت و تاوان کرتت۔ وکنا لحکمہم شاہدین۔ اللہ فرمان کن کہ اے وقت کہ اے ڈگار واہندا، اے رمگ واہندانا گر کرتت و آورتت سیدنا داؤد علیہ السلام دربارا، گڑا اے وقت اللہ فرمان کن کہ ما وت ہم گندوک اتوں تمامیں ندارہ و منظرانا۔ ففہمناہا سلیمان۔ اللہ فرمان کن کہ سلیمان علیہ السلام ہمدا کہ کستر ات و چک ات، آ واجہ پت ات، بلے اے فیصلہ فہم و دانائی اللہ فرمان کن من سلیمان علیہ السلام را دا۔ حضرت داؤد علیہ السلام ہمے فیصلہ کو کہ شما اے مردے ڈگار و ملک و میراث ضائع کرتا، ایشی کشار یعنی وارتگ و دینے بدلا شما رمگ ہمائی۔ و سیدنا سلیمان علیہ السلام پہ ادب وتی اللہ داتگیں فراست بنیاد سر فرمان کرت کہ اے پیم بہ بی کہ اے واجکار کشار کہ شما تاوان کرتہ، برو پانگ بے ایشی کشار۔ اشرا بدارت، اشرا آپ و مینگ بکنت، اشرا کد و ہاک بکنے و شمے پس تا آ وقتی ہمے ڈگار واہندے اختیارا بنت کہ آیانی پٹی، مودی، پژمے، شیرے، روگنے، آ چاہے فائدہ چست بکن۔ وقتی کہ آئی کشار ہما جاہ اہت و برابر بوت کہ شمئے رمگ ء آرا تاوان داتت، گڑا ہما وقتا وتی رمگ ء بزورت و آئی کشار ء یلہ دئیت و برت۔ فرمان کہ کلا آتینا حکما و علما، اے پت و چکانی تہا دوئینانا من علم ہم داتت، دانائی ہم داتت، حکومت ہم داتت کہ آیاں پہ اللہ داتگیں علم بنیادا، پہ حکمت و دانائی حکم و قانون جوڑ کرتت و وتی ملکش ہما قانون مطابق وتی راج و ملکش گردینتت۔ بلے ہر یکے را پدا جداگانہ دگہ خاصیتے ہست ات۔ آ خاصیت انت اے پیم ہست ات کہ وسخرنا مع داود الجبال یسبحن۔ گوں داود علیہ الصلوۃ والسلام ما کوہانا ہنچو رامگ و آئی فرمانبر کرتت کہ وقتی کہ آ پہ اللہ کلام تلاوت بیاتیں، کوہاں ہم گوں ہمائی ہم توار بوت۔ یکی و کہتے ہما صدای بازگشت یا جکسگ کوہ کہ یکی تواری کن، پدا گوشے کوہ ہمیں توار کنگا، یکی گنے ہور بوگ وانگ۔ گنے ہمراہیا اے کوہاں اللہ تسبیح و تعریف کو۔ و ہمیں پیم کوہاں میں والطیر، اے مرگ، بالی مرگ کہ وتی بالا اتاں چہ کسان تا مزن، داود علیہ الصلوۃ والسلام ذکر و تسبیحات وقت اشاں ہم اللہ ذکر و ثنا و تسبیحات وانت۔ وکنا فاعلین، اللہ فرمان کن کہ اے تمام کارانی کنوک و اے علم دیوک و حکمت دیوک و آ مخلوقات را سیدنا داود علیہ السلام پائبند کنوک، اے درا اللہ فرمان کن ما وت اتوں۔ آئی ابد علمناه صنعة لبوس لكم، ما داود علیہ السلام را علم داتت زرہ و آہنی لباس و پوشاک جوڑ کنگے کہ آئی آہنی لباس جوڑ کو پہ دست، یکی کہتے پہ آس و پہ چکش و پہ کدینگ و فلان، نہ، آئی ہم آہنان زور، اے پیم چوٹ کو، اے پیم کو، اینگو تاب دا، آنگو تاب دا، گوشے آہن موم۔ اللہ رب العزت پہ سیدنا داود علیہ السلام آہنان موم کرتت۔ آئی جوڑ کرتت جنگی لباس، لتحصنکم من بأسکم، تاکہ اللہ رب العزت شمارا، شما انسانانا چہ یک دگرے سکی و شدت امان بدن۔ چہ یک یک لباسی جنگی پوشتا اگر زہمی لگیتے یا کجام چیزی لگیتے، انکا ای سر اثر نہ کن، بلکہ ہچ تنودا نہ رو۔ یک آہنی کہ گوں دومی آہن ڈک لگی، ای زد کمزور بی۔ فرمان کہ فهل انتم شاکرون، شما شکر گرے گڑا اللہ انکہ نعمت شما سرا عطا و ہست بوتگا۔ شما بنی نوع انسان شکر گپتا ہچبر؟ یا ہنچو کہ ہر نعمتے اللہ پہ ناشکری و ناقدری شما تیلانک داتا و گوازینتا، ادا ہم شما حال و عاقبت ہمیں بوتا۔ سبحان اللہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.